مرگانی توکا یک مرگے کئیت کہ آئی ءَ گوشاں کپوت، ما گوشنے کپوت۔ کپوت گوشی، کوکو کو، بیا پوستو، نان پکا، گوشت گراستا، بیا جور کاں۔ اے آئی ءِ شعر ءَ من نزاناں، بلے اے یعنی اے آئی ءِ آواز ءَ کنگا، بلے من نزاناں ایشی آواز ءَ یعنی چہ وجہ ءَ چہ نتیجہ ءَ چہ کشی۔ پدا دگہ مرگے کئیت ایں، آئی ءَ را ما گوشیں کہ شاتل۔ شاتل گوشی، من سٹاں و کپاں، گٹ ءَ من گراں۔ گٹ گرگ ءِ ایشی ءِ مقصد من در گپتگ کہ ایشی ءَ گوشی ہمے ہار کہ کپوت ءِ گٹ ایں، اے ہار ہمے شاتل ءِ بیتہ، گٹا دئیگ بیتہ کپوت ئیگا۔ نی اے یک پیما کپوت سرا زہر ایں کہ ما سٹاں و کپاں کپوت گٹا را گراں۔ اے یعنی کپوت ءِ وتی اے شاتل ءِ آواز ایں۔ اور دگہ مرگے ما گوشنے سیاہ گور۔ آہی آواز چی ایں؟ آ گوشی سئے چار کو دو کیاس، سئے چار کو دو کیاس۔ آ ہمے آوازا کشی۔ اور دگہ مرگے کپنجر، کپنجر ترکک جنت، ٹیسک جنت اور کپنجرو ہم کنت۔ سئے آواز کشی۔ اے مرگانی آوازاں کہ مرگ وتی آوازا کشاں۔ مرگ ہر یکے وتی آوازا کن، بلے درستیں مرگانی آوازا ما زانت نہ کناں، بلے ایشانی آواز ہمے ڈولیں آوازاں کہ اے یعنی ظاہراں۔ ایشانی ما اشکتگ انت و ہمے ڈولا یعنی گوشگ بیتگ۔ نزاناں، اللہ عالم چے دروگ و چے راست۔